سکر مان رپورٽ ڪري رهيو آهي Hafeez Lashari, Sukkur paramedical health technician school سان لاڳاپيل شاگرد ۽ شاگردياڻيون گذريل ٽن مهينن کان امتحاني نتيجن جي انتظار ۾ سخت ذهني پريشاني جو شڪار آهن. شاگرد روزانو پنهنجي استادن کان نتيجن بابت پڇاڻو ڪن ٿا پر هيلٿ ڊپارٽمينٽ جي بورڊ ڪراچي جي لاپرواهي ۽ غير ضروري دير سبب اڃا تائين ڪا به واضح ڄاڻ مهيا نه ڪئي وئي آهي. شاگردن جو چوڻ آهي ته هڪ سال جو ڪورس عملي طور ٻن سالن ۾ مڪمل ٿي رهيو آهي جيڪو کليل ناانصافي آهي. بورڊ ڪراچي جي ڊائريڪٽر امتحانات طرفان نتيجن ۽ امتحاني معاملن ۾ بلاجواز دير شاگردن کي شديد ذهني اذيت ۾ مبتلا ڪري ڇڏيو آهي. سکر پيراميڊيڪل هيلٿ ٽيڪنيشن اسڪول جا اهي شاگرد جن 2023 عيسوي ۾ امتحان ڏنا هئا، متاثر شاگردن ۽ سندن والدين سنڌ حڪومت، هيلٿ ڊپارٽمينٽ سنڌ ۽ بورڊ ڪراچي کان مطالبو ڪيو آهي ته فوري طور نتيجن جو اعلان ڪيو وڃي جيئن شاگردن جو قيمتي وقت وڌيڪ ضايع ٿيڻ کان بچائي سگهجي ۽ انهن کي سندن جائز حق يعني روزگار جا موقعا حاصل ٿي سگهن.